كاب أجلجلو تلفزيون إيرترا عزوز السلام تانا تقبلوا زخبركم تعذبتنا كم يتمسيوم ساعات تشعت تقوينه نلومي ربع عصر شمون تنحاسس ترالو زينا مستندو حيزلكم قريبا زلخو الشام تولدي نمكت لكم بخبرنا عدمكو بقنة تاتو فيلم لومي بستقبل مرمراتات كل تزيقاتات بكورونا فيروس ملكافهم كالرقاقص نكولو كل التدمات فانيو شانفر مينستر تمرت زوا دبوب عم معبال وطن تمرت زتكبر السلطنة ودي هاجرايت كانت أخو السجر دك أنستيو تحت 10 عامد قبل علينا يجوت مزنة داق ما يعوتها مسكيبا أب أمريكا الرابعة معبل لبدا كوفيد 10 تتشعت تخم تخستي قلت أب أوغندا لبدا حمام بوليو كم تخسته تعويج أب هيتي كوزر موتات من كتكات مدرينا باستات كل التشحكل حابريتا كام مينستر تعنا لومي أب موش أبي مأكلات زوبا مأكل بزتقبره ناي لابراتوري مرمراتات كل التزيقاتات كابسمرا بكورونا فيروس ملكافهم ترقاقي سلام زغمزيلن كله أب هوسبيتالات زوبا مأكل تعاقبهم كنك قبر اللهم تصنحو كل التزيقاتات حاويهم تفاني مالهم باز مسرت تقلال قطري بكورونا فيروس زتلخفو زيغاتات كساب لومي 6,611 بتصيح اللهم 6,546 كابزيوم حاويم زتفانو 37 بموت زتفليو 28 دما جناب هوسبيتالات تعاقبهم زركبيوم مينستر تعنا 10 حاسه كل تشحن 21 شانفر مينستر تمرت الزوبا دبوب ان حلفتي ابيات صحفت مينستر تمرتي ابنو الزوباتات كمون نرأس ممهرانن سوبرفايزراتن اب معبال وطن ابيات تمرت زتكور سلطنا وديبم علما نايزي بتشعتن 10 حسز زتوها بسلطنا زنبره دخمتات بمفواس بقند وصيت تمهراي كبن مبال زحجز ميلاتات نمتقام كم زخونه اوهاد نايت سلطنا دايركتور شانفر معبال عقم سب مينستر تمرتي ممهر جرماي قبري هوت قليصم تكبار مدبات بوتن مزسرح يغريتا تكبار مدبات بوتن مزمرح بلجاتاتكا دخمتاتكا بدوتاتكا عدلاتكا نمللاي كم زخلكا زتقسم مرغرماي مهلاو اساتافن وهدن وتن اممحياش درجات مرتي مسرتاو خمزخونه بمتكاس ناقداسنت نايت سلطنا ارديوم حلافي شانفر مينستر تمرت زوا دبوب ممهر هبتزق كيدانه بوغنو ازي اب معبال وطن ابيات تمرت زتكور سلطنا اب تكالات تمرتي وريدو كسرحالون تكبارو كجمجمن مخانو افليتوم تساتفتي ابزهابور ايتو تسلطنا بقبر تسنيون مسرح ممدلاو وطنن تكبارون بعمقوت زفتش بمنبارو اقداس خوين خمز رخبو بمتكاس اب مصاي بزل على كدفالو اتحساسيبم تمساسال سلطنا ابزحالف ور حمله اب دقم حارت واهي بمنبارو يذكر أبنوزو بحجز لمعتاون أجلجلوتاون مدبات نمدنفع بوهدات كلن أكلاتن تساتفو هزبن كسرح مخانو بعسر 4 حسا أبستخايد ركب تجليسهم أبتي جم قدام منفق استخايدلون أب مدبات كلاي منفق زت تزتيلون أخيبا صبصبات زت تسالو متو مدبات زنبرو بدهوتاتن فتح زد اليوم حسرتاتن بأم حضرتي كبابيتاتن أكلات مينسترتاتن قريبهم بمسرت تمصبصبات او 10 من محضرات كابي ادمعين اي معقاب ماين حمد نطفتات كم تسلاسلم ناب عدتات زاتون حمد صرغاتات كم تتصغنم ابني حرشا مريتون ادمع اسرح كم تعمه بريهم بزي كازي نسدرا سوات لعلي حاده نطب حاده مليون نقفا دبس كم تخفله استات 10 شح چغاويت بدك انستيون زليا صقما سدرابيتات بنصان بسماو كفليتن كم تعدلا لعلميت شح طريت سرع حكمنا واغلغلوتن كتابتن كم توهبم 10 صقما سدرابيتات بطريت كم تتايسا كمون ابوشتي هاجرن وصان زركبو قدسات زيغاتات ن10 5 صقما سدرابيتات 166 شح نقفا دغف كم زغبرو تغليصم أكيد السرح من محضر نزبا حجاز أتو تخل هيمانة موسى إلا بزس معقال عبتون الزواز توالدا 10 تخل تديقاتاتن رهياتاتن كمون تكالات محبر عقلقلوت طلبات هزبيا من ملان محبر والطباو هيوت نبرتيا من محياشن عبي استواصو يقبرا 5 لعب بمتكاس نازيان مدنفع زحنص مدباتا متكبر ترى محضر تكابيتات كحيل الزخاخيرم
ኣብ መወዳእታ ኣገልግሎት ተንቀሳቓሲ ቴሌፎንን ኤሌክትሪክን ዘይረኸባ ዘለዋ ምምሕዳራት ከባቢ ኣቓልቦ ክግበረለን ኣብ ከተማ ሓጋዝ ጨንፈር ንግዳዊ ባንክ ክኽፈት ከምኡውን ዝኣረጋ ትካላት ጥዕናን ትምህርትን ክጽገና ዝብልን ካልእን ርእይቶታትን ብተሳትፍቲ ቀሪቦም ጨንፈር ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ኤርትራ ኣብ ፍራንክፈርት ጀርመን ንሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ገንዘባውን ዓይነታውን ደገፍ ክገብር ምጽንሑ ይፍለጥ ሎሚ ድማ ንሃገራዊ መወከሲ ሆስፒታል ኦረታ ናውቲ ሕክምና ስኒ ብሓገዝ ኣረኪቦም ጋዜጠኛ ያሲን ሳልሕ ዘዳለዎ ጸብጻብ ይስዕብ ሃገራዊ መወከሲ ሆስፒታል ኦረታ ኣብ ፍራንክፈርት ጀርመን ካብ ዝርከብ ጨንፈር ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ኤርትራ ዋጋ 48,000 ዩሮ ናውቲ ሕክምና ስኒ ብሓገዝ ረኺቦም ነቲ ሓገዝ ዝተረከበ ኣብ ሃገራዊ መወከሲ ሆስፒታል ኦሮታ ሓላፊ ክፍሊ ሕክምና ስኒ ዶክተር ብርሃነ ደብረጽዮን ነርና ኣብ ዝሃቦ ሓበሬታ እቲ ብሓገዝ ዝተረኽበ ናውቲ ምስቲ ኣብ ኣገልግሎት ጸንሐ ኣብ ብቕዓትን ስሉጥነትን ዝህቦ ኣገልግሎት ዓቢ ደገፍ ከም ዝገብር ብምግላጽ ንኣባላት ጨንፈር ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ኤርትራ ኣብ ፍራንክፈርት ኣመስጊኖም ካብ ጀርመን ማሕበር ስንኩላን ፍራንክፈርት ማይንስ ከባቢውን ተረኪብና ዘለና ሓንቲ ሕክምና ስንሴት ምልእታ ምስ ዝነበረና መሳርሒታት ዋላ እውን ከምኡ ዓይነት እንተሃለወና ዓቢ ውፅኢት ከምፅእ ዝኽእልን ዓቢ ኣበርክቶ ከበርክት ከም ዝኽእልን ተኣማንነት ኣለኒ ነቲ ሓገዝ ዘረከበ ኣባል ናይቲ ጨንፈር ነባር ከተማ ማይንዝ ኣቶ አንጎሶ ምስግና ቦገኑ መቐጸልታ ናይቲ በብእዋኑ ምስ ሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ኤርትራ ብምውሃድ ክገብርዎ ጸንሑ ሓገዝ ከም ዝኾነ ሓቢሮም ጨንፈር ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ኤርትራ ኣብ ፍራንክፈርት ብ10 ነሓሰ 2021 ንሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ኤርትራ ኣስታት 120,000 ዩሮ ዝትመን ንዋታዊ ሓገዝ ኣበርኪቱ ምንባሩ ይዝከር እቲ በኣባላት ጨንፈርን ቅዱሳት ዜጋታትን ዝተኣከበ ንብረት መራኹስ ዓረብያ ስንኩላን ማለት ዊልቸር ናይ ፊዚዮቴራፒ ንብረትን ካልእ መሳርሒታትን የጠቓልል ጨንፈር ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ኣብ ፍራንክፈርት ኣብ 2020 ንመጣየሳ ሓርበኛታት ስንኩላን ኩናት ዝውዕል ኣስታት 8,000 ዩሮ ሓገዝ ብጥረ ገንዘብ ኣበርኪቱ ምንባሩ ሰነዳት ሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ኤርትራ የነጽር ኣብ ንዞባ ፎሮ ምምሕዳር ከባቢ ዙላ ንኣስታት 8 ዓመት ካብ ስራሕ ወጻኢ ኮይኑ ዝጸንሐ ፕሮጀክት ማይ ኣብ ወጻኢ ዝቕመጡ ወገናት ብዝገበሩ ኣበርክቶ ብልዕሊ 215,000 ናቕፋ ተጸጊኑ ኣገልግሎት ክህብ ጀሚሩ ብ15 ሓሳብ ዝተኻየደ ስነ ስርዓት መመረቕታ ኮሚቴ ማይ ኣብ ዘቕረበቶ ጸብጻብ 2.4 ኪሎዋት ዘመንጩ 14 ፓነላት ዘለዎ ምንጪ ፀሓያዊ ፀዓት ሓንቲ ጀነሬተር ፖምፓን ቱቦታትን ብምዕዳግ እቲ ፕሮጀክት ከም እተጸገነ ገሊጻ ኣማሕዳር ንዞባ ፎሮ ኣቶ ዑስማን ዓረፋ ኣብ ዘስምዖ ቃል እቲ ዝተወስደ ተበግሶ ነተን ተመሳሳሊ ጸገማት ዘለዎን ካልኦት ምምሕዳራት ከባቢ ኣብነት ምዃኑ ብምጥቃስ ህዝቢ ንዝተዋደደሉ ፕሮጀክታት ማይ ብግቡእ ኣመሓዲሩ ካብኡ ብዝርከብ ኣታዊታት ጸገማቱ ከቃልል ተላብዩ ነበርቲ ብወገኖም ኣቐዲሞም ኣታዊታቶም ብግቡእ ስለ ዘይመሓደሩ ነቲ ጸገም ከም እተቓልዑ ብምጥቃስ ነቲ ፕሮጀክት ግቡእ ምሕደራ ብምግባር ተሪፉ ዘሎ ጸገማት ንምእላይ ጻዕርታቶም ከም ዝሐይሉ ኣረጋጊጾም ጥንታዊት ወደብ ኣዱሊስ ዝሓቆፈት ምምሕዳር ከባቢ ዙላ ብማሕረስን ሞጋሰን ህይወቱ ዝመርሕ ኣስታት 2500 ህዝቢ ይነብራ ሃገራዊት ጋንታ ኩዕሶ እግሪ ደቂ ኣንስትዮ ኤርትራ ትሕቲ 20 ዓመት ንመጻረዪ ዋንጫ ዓለም ሎሚ ኣብ ዘካየደቶ ናይ ካልኣይ እግሪ ግጥም ኣብ ልዕሊ ናይ ጅቡቲ መዘናኣ ዳግማይ ዓወት ኣመዝጊባ ኣብቲ ኣብ ኣዲስ ኣበባ ዝተኻየደ ግጥም ሃገራዊት ጋንታ ኩዕሶ እግሪ ደቂ ኣንስትዮ ኤርትራ ትሕቲ 20 ዓመት ኣብ ካልኣይ እብረ ጸወታ ብዘመዝገበተን ሸቶታት እያ 3 ብባዶ ተዓዊታ እተን ሸቶታት ኣብ መበል 47 ደቂቕ ብምስጋና መሓሪ ከምኡውን ኣብ መበል 73 ደቂቕን መበል 86 ደቂቕን ብዲያና ስቲፋኖስ ዝተመዝገባየን ሃገራዊት ጋንታ ኩዕሶ እግሪ ደቂ ኣንስትዮ ኤርትራ ትሕቲ 20 ዓመት ዝሓለፈ ሰንበት 15 ነሓሰ ኣብ ዝተኻየደ ናይ ቀዳማይ እግሪ ግጥም ንናይ ጅቡቲ መዘናኣ 3 ብ1 ከም ዝሰዓረታ ይዝከር በዚ ድማ ሃገራዊት ጋንታ ኩዕሶ እግሪ ደቂ ኣንስትዮ ኤርትራ ትሕቲ 20 ዓመት ብድምር 6 ብ1 ብዝኾነ ውፅኢት ተዓዊታ ናብ ዝቕጽል ግጥማት ሓሊፋ ኣላ
زي خمزيلون كله كينيا بتنقل زلا هجرا ولدرات أتلتيكس تحت 20 عامت لومي يابستخايدة ناي 3,000 مترو قدم إيرتراوي أتلت هابتوم ساميل سالساي بموسى تشلى من حس ميداليا كخونن كله أتلت محاري مبرهاتو دما رابع درجة حيزو وددور 5 زمن كاب نيروبي زبس حنا حبريتا أفليتهم دحر زحت صار مستاجري تهجرا وزينا حيزخ من لسوكمي من كتالك كتسلو دقيمة بخبر عدم أب أمريكا ذكر زلو وفري كتابة صار كوفيد 19 بتصبغ يقصقص كم زلو مبزحتهم زيغاتات دما كم اتخذبو أبز حبروا زلو أب تهاجر رابعي معبل لبدات فيروس كم اتخذته تجلسهم قدات نايز حدش معبل كوينهم زلو صار كوفيد 19 كاب مختاب زحنجدو زيغاتاتن مسقوم طبق قربت زلو من مخانم سب مزت عنا أمريكا حابيرهم تنكنا يزيز مزقب زلو لعلمتان ملكفتن زورد زلو سباو كساران تخسيتو زلو لبدا جر دلتا خمزخونة اتوم سب مزيب توساخي ابريهم نازي رابعي معبل اب تحت غوصة نمو على كلت ابرا كتابة زوصور زيغاتات سالساي ابرا كوسدو توطينو خمزلو يقال حلهم اب امريكا لعلي 268 مليون سبات تصرا كوفيد 19 كم اتخطبو زد ما لعلي 62 ميتاويت كاب تقرار لا بزح حزبا مخانيو زحبر انت خدنا قد متن كتابة اب كفلات هاجر فلوريدا الاباما ميسيسيبن تكساسن تحت مخانيوم صبصبات عنا زنصرم اب اوغندا استخسته ملكفتي فيروس بوليو لبدا مخانو منغست تهاجر بوقع اويجم منغست اوغندا نز سقمت زيز وسده اب كلت استفلاليه كبابيتات كتما كامبالا اب مسمرات رسح فساس بزتقبر مرمراتات ات فيروس دحر مركابيوم اوغندا اب كل تشحن شدشتن نصا كابوليو مخانا بوقعكوا انت اوجت اب كل تشحن 9 كمون اب كل تشحن 10 دكسي كم اتخسته صبصبات عنا ينصرم أهجر أفريقيا كابتريوتي حمام نص مخانا اب كل تشحن 20 تاويجو كان تنبرم ابز عمت زغن دكسي نايت حمام كم تمزغبز تقصتم صبصبات بوحدو 19 هاجرات افريقيا لبدا بوليو كم زغاطمن بوقع مغلاصن يحبرم اب زمت ورحات قمتن تحساسن نتحت 5 عامت قلعو وفري كتابه بوليو كايد وطن كم زلو زغلص منغست اوغندا ابز وان تريوت لبدان منصار نابتكالات عنا اب زمصو تحت 15 عامت زعدمم قلعو زغبر مكتالن مرمران كم زحيل افليطلهم اب هيتي كسري موتات نايتي زحلف سمون زغاطمه 7.2 ريكتر من قطقات ندري ناب استات 2,000 كب كم زبله سمز سيفيلاو دحنت تهاجر حابيرم بسنكتي ابدو باو معراب هيتي زتخسته بحرياوي حدغا ناي زقصور سبات قصرون استات 10,000 كم زبصحه اتوم سب سلطان بتوساخي افليطوم اللوم زاغيت قصرهم زي تنصره بزح حسابات دهام طفيو بمهلاو قصر موتات مليسو كيزايد كزايد كم زخيل قمتات اللوم بتمن قطقات لعلي 6,000 منبر ابايتي كعنن كله لعلي فرق مليون قلعو بقالوتا تصليم كم زلو صبصبات نايتا كاريبياناويت هاجر يتقسم دحرتي قدامي من قطقات السعبه دحر من قطقات حدغه هبابلاو معبلن نسرحيتات مدحان هيوت يعنا قفخم زليو منغست هيتي زغلصم غربابت هاجرات اهبتات سيفيلاو دحنتن مسرتاو طلبات هيوتن كم زلا اخاز تقصو صبصبات امريكاون زقصلو قديات نابتكالات عنا زملالسا مراخبن كيلاتاتن كم سددت يردوم منغست هيتي قديات نمردا نحد وحز صنح حصوصنا ايوان حدغا دنگاغم واجو يذكر اب هيتي اب كلتشحن 10 زغاطمه 7 ريكتر من قطقات هيوت لعلي 200 حسابات كم زدفه ناي شعو صبصبات يحبروم زاغيت منتهم زي تفلت عطقات تمال 17 نحسه اب نيجر بزكايدو متقعتي بوحدو 37 سبات كم تقتلو مينستر وشطاو قديات تهاجر افليتهم بتمسمالي اب زداو كباب زتفصم متقعتي قصروم زي تنصره حيالو خمس قصولو زحبرت مينستري حلافنت زوسدو اكل كم زيله ارديوم يخن امبر ابتكا بزنقسقسو مثال قاعدان داعشن متأثر زلوم عطقات جلتات اكايدمو كخونو خمس خلو قمتات اللوم اتم عطقات ابزور حزي اب استفلالي كرابيتات نيجر بزكايدو متقعتات العلي 100 سبات كم تقتل اليوم صبصبات زتقسم
ኣብ ዞባ ምዕራብ ኣፍሪቃ ብሓፈሻ ዞባ ሳሕል ድማ ብፍላይ ካብ 2012 ተኸሲቱ ዘሎ ጸጥታዊ ቅልውላው ዕጡቓት ጉጅለታት ንምጭጫሕ ምቹእ ባይታ ፈጢሩ ከም ዘሎ ናይ ቀረባ ተዓዘብቲ ይሕብሩ። ተርእዮታት ሽበራ ንምግታእ ኣብቲ ዞባ ዝካየድ ዘሎ ብግዳማዊ ሓይሊ ዝተደገፈ ወተሃደራዊ ወፍሪ ዛጊት ዝጥቀስ ኣበርክቶ ከም ዘይገበረ ምስቲ ዞባ ቅርበት ዘለዎም ወገናት ይገልጹ። ንልዕሊ 3 ኣዋርሕ ኣብ ፕላኔት ማርስ መጽናዕታዊ ንጥፈታት ከተካይድ ዝጸንሐት መንኮርኮር ቻይና ተልእኻ ብዓወት ከም ዝዛዘመት ማእከል ምርምር ጠፈርቲ ሃገር ኣፍሊጡም። እታ መንኮርኮር ኣብዚ ናይ 92 መዓልታት ተልእኻ ኣብ ማርስ ኣስታት 900 ሜትሮ ብምንቅስቓስ ኣድላይ ዝኾነ መጽናዕታዊ ሓበሬታ ከም ዝኣከበት እቲ ማእከል ገሊጹሎም። እዛ 240 ኪሎ ግራም ዝኽብደታ መንኮርኮር ዝኣከበት ሓበሬታ ቻይና ኣብታ ፕላኔት ንእተካይዶ ተወሳኺ ጉዕዞ ሓጋዝ ምዃኑ ክኢላታት ጠፈርቲ ሃገር ይሕብሩ። መንኮርኮር ጠፈር ቻይና ብ15 ግንቦት ናብታ ብቐይሕ ፕላኔት እትፍለጥ ማርስ ከም ዝዓለበት ይዝከር። ቻይና ኣብዛ ፕላኔት ዘካየደቶ ዕውት ጉዕዞ ኣብ ጠፈራዊ መዳይ ተርእዮ ንዘላ ገስጋስ ዘመልክት ምዃኑ ጸብጻባት ይሕብሩ። እታ ሃገር ተሃንጾ ዘላ ናይ ገዛእ ርእሳ መደበር ጠፈር ዝመጽእ ዓመት ክዛዘም ትጽቢት ይግበር። ኣብ ወሰናስን ከተማ ኢየሩሳሌም እስራኤል ዝተኸስተ ሓደጋ ባርዕ መሮር ከቢድ ንዋታውን ኣከባብያውን ዕንወት የውርድ ከም ዘሎ ተቓሊሑም። በቲ ኣብ ታሪኽ ሃገር ካብ ዘጋጠመ ተመሳሳሊ ሓደጋታት ዝሓየለ ምዃኑ ዝተገልጸ ሓደጋ ባርዕ መሮር ልዕሊ 2,000 ሄክታር ከም እተሃምኸ ተገሊጹ። ነቲ ሳልሳይ መዓልቱ ዘቑፀረ ባርዕ ኣብ ቁፅፅር ንምውዓል ብሄሊኮፕተራትን መካይንን ዝተሰነዩ ልዕሊ 110 ኣባላት ኣህርታት መጥፋእቲ ሓዊ ተዋፊሮም ከም ዘለዉ ዝሕብሩ ሰብ መዚ እስራኤል ኣብቲ ከባቢ ዘሎ ኩትር ዋዒ ዝዓብለሎ ደረቕ ኩነታት ኣየር ግን ነቲ ስራሕ በዳህ ገይርዎ ከም ዘሎ ኣረዲኦም። መንግስቲ እስራኤል ናይ ሄሊኮፕተራትን ክኢላታትን ደገፍ ካብ ግሪክ፣ ቆጵሮስ፣ ኢጣልያን፣ ፈረንሳን ከም ዝሓተተ ኣፍሊጡሎም። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ካብ መፋርቕ ዝሓለፈ ወርሒ ሓምለ ኣትሒዙ ኣብ ክፍለ ሃገር ካሊፎርኒያ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ተኸሲቱ ዘሎን ዛጊት ሓደ ሲሶ ጥራይ ኣብ ትሕቲ ቁፅፅር ከም ዝወዓለ ዝተሓበረን ዲክሲ ዝተሰመየ ባርዕ መሮር ብኹቱር ዋዕን ደረቕ ንፋስን ተደፊኡ ናብ ህዝቢ ብብዝሒ ዝርከቦ ከባቢታት የስፋሕፍሕ ከም ዘሎ ተገሊጹ። እቲ ባርዕ ብ17 ነሓሰ ብዝተኸስተ ኣስታት 64 ኪሎ ሜትር ኣብ ሰዓት ዝሕንበብ ደረቕ ንፋስ ኣንፈቱ ከም ዝተቐየረ ዝጠቐሱ ሰብ መዚ ኣሜሪካ ተወሳኺ ንዋታውን ኣከባብያን ዕንወት ከየኸትል ከም ዘስግእ ሓቢሮም። እቲ ባርዕ መሮር ኣብ ምዕራባዊ ሸነኽ ኣሜሪካ ተኸሲቶም ካብ ዘለው ልዕሊ 100 ሓደጋታት ባርዕ መሮር እቲ ዝኸፍአ ምዃኑ ዝገልጹ ጸብጻባት ልዕሊ 2300 ተርቢዒት ኪሎ ሜትር ሃሚኹ ከም ዘሎ የረዱ። ናይ ሰዓት እዚ ዜናዊ መሰናዶ ንምዛም ኣርእስታት ዜና ክደግመልኩም። ሎም ብዝተገብረ ምርመራታት 2 ዜጋታት ብኮሮና ቫይረስ ምልካፎም ክረጋገጽ እንከሎ 2 ድማ ተፋንዮም። ጨንፈር ሚኒስትር ትምህርቲ ዞባ ደቡብ ኣብ ምዕባል ውጥን ትምህርቲ ዘተኮረ ስልጠና ወዲቡ። ሃገራዊት ጋንታ ኩዕሶ እግሪ ደቂ ኣንስትዮ ትሕቲ 20 ዓመት ኣብ ልዕሊ ናይ ጅቡቲ መዘናኣ ዳግማይ ዓወታ መዝጊባ። ኣብ ኣሜሪካ ራብዓይ ማዕበል ለበዳ ኮቪድ-19 ከም እተኸስተ ይግለጽ ኣሎ። ኣብ ኡጋንዳ ለበዳ ሕማም ፖሊዮ ከም እተኸስተ ተኣውጁ። ኣብ ሄይቲ ቁጽሪ ምዉታት ምንቅጥቃጥ ምድሪ ናብ ኣስታት 2,000 ክቢሉ። ነሰዓት ዝተዳለወ ዜናዊ መሰናዶ ኣብ ተዛዚሙሎ ዝቕጽል መደባት ኤሪቲቪ ክትከታተሉ ብኽብሪ ዕድም ብሩኽ ምሸት።